اي ذوالفقار جا دوست سو سو ذوالفقار سان گڏ نيڻا دوست سو سو روپيا پهلوان رامو رامو آ قابو وري قابو ٿي ويو وري قابو ٿي ويو ابا ٿر زنده باد اجي حبيب. زبان ڏاڍي سيڌي اچا زبان سمن سرڪار جا ايوارڊ هوندا پنجابي آلا 500 پهلوان ڀويرا رومي تي نوٽن جي ورکا قابو پنجابي وري آ پنجابي قابو آ آ اچي ٿو چوندا گڊرو قابو آ الله نو چوٽي مقابلو آ قابو جاندو پهلوان جت جو آ پنجابي ٽڪائڻو آ جهڙو تون ڪندي آ آ آ تنهنجي مرضي آ نه تنهنجي مرضي آ ٻيو ٿو پرديسي. سڀاڻ آخري هوندو واھ صحافي آ ۽ ميوي لنڊ جون مھربانيون ميوو لنڊ مڙي 500 ميوو لنڊ جھڏو آ رئيس مريد خان کوسو جيئن ته ٽنڊو جانور آ واھ واھ آ جانو بابو واھ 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 جو مقابلو جاري آ ته واھ. تاڙي ٿو وڄايو آجاڻي جي لاء تاڙي ٿو وڄايو ائين ڪري ملو ڏيکاربو آهي. آخري ملاکڙو واھ واھ ڪي آ مثالي مل ٿيندو وڏيرو ذوالفقار مري ۽ پنجابي ڏي وڏيري ذوالفقار جو اڄ مثالي مل واھ آ قابو نو چوٽي مقابلو آ وري قابو جاتو واھ واھ ٻنهي جو مقابلو جاري آ آ واھ واھ هل بچي پيو وري قابو ڪرڻو ۽ جهيڙو جاري. سو هڪ جوڙي وڌيڪ آ بابا. اڄ رات ٻئي فنڪار هوندا ثريا ۽ محبوب عزت. محبوب عزت هڪ ممدني جي جوڙي آيل آ صدقا پي ڪري ارجن به. باقي ٻيا سڀئي پهريون جوڙ ٻيو جوڙ ٽيون جوڙ ٽيئي جوڙ واڙي حاجڻا هئا. پودا رئيس محمود دلواڻي مراکڙي ۾ رئيس محمود دلواڻي مهربانيون دوست ڏي محمود نگر جي دوست ڏي دلواڻي مهربانيون رئيس محمود دلواڻي جي مون ڏي 1000 روپيا انعام 1000 رئيس محمود دلواڻي پهلوان واھ واھ ها ٻنهي جو مقابلو جاري آ اچي ئي ٿو جوان جا پٽ قابو ۽ واڙي لنڊو واڙي لنڊو آ ۽ قابو ڪرڻو اڄ دلواڻي جي پاران انعام 1000 رندن جي پاران واڙي لنڊو آ واھ تاڙي جو وڄايو لنڊ جي لاء پهلوان ارجڻ ڀيم. ميرپور خاص پاڻ هوندا ته نه ڀاء جا انعام. يار وڙهندا به ويڊيو بنايو. الا تاڙي جو وڄايو سمن سر. ۽ متان چئو ته ملو آئون سمن سرڪار جو قسم کڻي ڳالهه ٿو ڪريان. تي باقاعدي ملو هيڏو ٽڪيٽ ڀري مدرسي جي چندي لاء ۽ لنڊ جي سو ٽنڊو الهيار جا لنڊ پهلوان شيدي ملڪ ٿورڙو بي جو پير وارو الا جڙي جو رڳو نواني هو آ الائي ماڻهو اڳتي ويهاريو اڳيان ويهاريو اڪلايو پاڻي وارو لقمان ويهي تون لقمان هتي واه شاهاڻي اچي پهلوان مرا مراد پاور ڪولر ايندو اچي ڪولر واه واه پهلوان ٻنهي جو مقابلو شيدي شيدي ۽ شاهاڻي واه واه لالا دولت خان جون مهربانيون واه شيدي پاڻي به ٽٻيو پيو هڻي شيدي پاڻي به ٽٻيو آء ذوالفقار اڳتي ڏٻا نه ڪر اي ماڻهو يار لالا سوڍا هي پکاڙي جي پويان ماڻهو ويهاريو لڳيا. ۽ دلواڻي جي پاران مون ڏي 1000 رپيا. دلواڻي طالب ۽ آواز منهنجو ٻڌي طالب جي ٽڪيٽ جلدي. بابو الله جڏو نوحاڻي آ واھ واھ 200 ملي ويو نظر پوندو. بابر صاحب جا ماري ويو. برا مهربانيون هرڻي پاڻ انعام جو وٺي ۽ هرڻي سڀني کي منهنجو اپيل آهي هرڻي کي سڀئي پهلوان ڌونڪائي ڌونڪائي واه واه ٻنهي جو مقابلو جاري آ واه پهلوان ايندو ڪولر زرداري اچي ويو هيڏا آيا ڀئي پهلوان فوجو تياري ڪرا ها هل ته ڌونڪائي ڀل ته ڇا ٿو ڪرين ڀل ٿو ڪرين ڇا ها واه هلو اڳيان ويو ڀل پوئتي اڳتي نه اچو اڳتي نه اچو ڀل پوئتي هٽو ٿو. ڪير جڳي خبر ناهي تون چئين ته ڀنڀري ٿا اڙي ويرا اوهين ايترا اٿيا آهيو واه واه ۽ ڀلي انگ ڪاريگر ملوڪ ۽ واه واه اڳيان اڙائي ڪرسين جي ۽ آئون غلام الله جي پاران سڀن کي ڀنڀرو ماريو ڀنڀرو نه پنجابي ۽. 2200. ۽ ساڻ مصري ادا ڪرسي جي اڳيان ويهي رهو توهان کي سمن جو قسم آ سمن سرڪار جو قسم تو ڪرسي ها بابو ها واڙي وا. ۽ ڪرسي جي اڳيان ويو رئيس مريد خان ۾ ها ڪير ڀڄ نه چري هاڻ ملاکڙي ۾ چور ڌڻي ٺاهيندا شاهاڻي ۽ رعب وڙهندا پر ملاکڙي جو چور واه پهلوان ڀوڄو ڀيل هت وچ تي پوئتي بل ڪيو پنجابي هتي ئي ڪجو بل ها اسٽائل بلن جو مون اڄ چاچي ڏٺو آهي ۽ اچي بل چوندا هئاسين بادشاهه گهري هڪڙي آهي مهرباني دلواڻي جي مهرباني دلواڻي ميزبان آهن اڃا چاچو ڌڻي ڀائي نه پهتو پر اهڙا دوست علي دلواڻي صدام بور کي 500 صدام بور کي ڌڪ واڻي دلواڻي واڻي ڀيل ۽ بالا هاڻ ويهي رهو ٻيا پويان.